شراب خانه ورانه که ولی نوائی سلیمه ورانه که کلب ران که توجه ده بیهای ده بیدینه اده ورانه که سخلق پکه اوز ده دانسینگ کورسو نه شروع کی نن مسلمانان مسلمانان پی سلی کی مسجد کو گرایا جائے دی مسلمان تا حیرانی زما ملک خدا داد پاکستان وطن عزیز پاکستان دا کلمہ توحید پا بنیاد باندے معرض وجود کی راغلی آغا سڑی تم حیرانی وی مسجد وران کے دل تا پارک جوڑو دا دی خلق ایمان تا حیرانی مسجد وران کے 25 سال دسمہ کی پیو خطہ باندے محور و مرکز جوڑ شو مسجد جوڑ شو اور اگر مارکیٹ بے شمار خلق التا منزو نہ کئی پتہ نشتا دکی دی پا مزغو کے نور سن رازی شراب خانہ ورانکا ولی نوائی سلیمہ ورانکا کلب ورانکا توجہ دا بی آئے دا بی دینے اڈا ورانکا سا خلق پکے اس دا ڈانسنگ کورسو نہ شروع کی سا خبر خونے ہے دا ڈانسنگ کورسو نہ شروع کی پختانہ با پختانو جنکو تا ڈانسنگ خی شابا نورم او دا شدر تماشا کم او دا شا پوسه در تیم قرآن و گٹا پختم لگیا دے دیران گٹی قرآن و گٹا قرآن حدیث و گٹا اسلام و گٹا توجہ قبر تا مونگ سر ایمان زی سب زی لس روپے برا سر قبر تا زی کپڑی برا سر قبر تا زی حدیث ایسو نم دی گڑی قمر دین کی کزو اپات شم پار اگزامپل کزو اپات شم گڑی قمر دین کی خخوے بمی اسا کسان آو جی اسا چپ دیسا کہ اندوان وی سوزوے می تیلی برا توخے توجہ خخوے بمی مر خبری کوے کن خخوے بمی دا کمی کپڑی چی میں چوی دیسا ربیم خخوے کمیس برا نوبا سے پرتو برا نوبا سے ایر ظالمان نہیں توجہ خیر دی کمیس پرتو کو بس دا واسکٹ راتا پری دے واسکٹ سارا میں خاخ کے ٹھیک دا نا اوی نا پتہو لگی دا جسے قسم باللہ واللہ باللہ قسم باللہ قبر دبا منصر لباس کپڑی وردی ٹوپے سادر بنین جرابے عہدہ منصب دا کپڑی با منصر قبر تا نزی قبر تا با ایمان و عمل صالح سی ابل یو بابا و پاچھے بیو دا گا لاش پرو تو جنازہ کے ٹیم ماتے مبتی سی بسو خبریو کا مائی دا کاکا تا پوس لمنگ تلیو دے چی بیمار دو تا کمرہ کے ہیٹر لگے دلیو کمرہ کے ورطہ ہیٹر لگے دلی دے پا کمبل کے دو او گرم گرم چیز کلا مائی دا سی زیتا روان دے مائی غزامو نیسو شورا پاسے ایم کبر کے ورطہ ہیٹر لگاو لیو کنا لگے دلی بھائی کنا یخنی دیر دا مڑو سر ہیٹر لگاو ہیٹر اب عجیبہ کاردار اسے دیتے حیرانی ہوئے امامان شتا کنشتا